سلام كمي تتنحو تختاتلتن فتوتن رارا ميديا وانون موياون ميساناون تحسوتات سالات حيزنا عربنا لنا أبنا يلو محابريتنا عسبب سلامو من قد حابيرنا هندق أم تخيلنا شانا تزاي كوينو كن تتحايزنا خنطفينا زبلا باج عدبلي نابوغ عين آتون كن دما نخين آتو مسانا كتسمامعو ألكم زبلا مدنقاتها أحلف لهم هاقارك خونوز دليو حيلتات نعنا مسوات خقابرو يمتات حلو زبلا أم حرافانو دما حوحات نعنا بتكنسن كن النهابت حرخت وزتو تنان لاكبل تسمعو فيدرال بوليس كاباهلن سنة مقبار نوزاي تنكس عيسوم نزبلوم تيك توكرات مأسار إلو تقام تقراي سفتح تقراي حقارن تقوينا ترحي زبلا ميجر جرال كم فدانيو كاب إثيوبيا تفلينا كم إرترا ناس حقار كنكون ندل قبل دما أفليت له زرزر حبريتا لنا لعلواي مريحنت ودب حوحات دما أب حبراوي مرددا بتحلو نايز يومن كالوتن حبريتاتات بزرزر كنقربلكم هنا شانلنا لايك شير سبسكرايب مكبار سترارا رايحونو ناب زرزرو مابينا عسب بسلامو من قد حبيرنا كنت قام تخيلنا شانم انت زي كوينو جن تتاحيزنا خنطفينا زبلا باج عدبلي نابوغ عين آتون كندما كاين آتو مسانا كتسمامو علىكم زبل متنقاتا أحلفو زلوم منقسي إثيوبيا تدقاقامي متنقاتاتات نام منقسي إرترا زلأخ زلون تخون مس مركب أفدق بحرتا أساسيرو إثيوبيا ترخبو زقب عربها إرترا فتيات عليا كتب كم زلو ورقاقيتوم باج عدبلي عسب فتيوم اليوم حبيرنا هنتكملو زبل زربا دما أسمعو زلوم إثيوبيا حميسكا إرترا دقيسا كتنبراي تغلنيا زبلم باج عدبليم إثيوبيا تزيك أسينا إرترا تقسنلو تغل بايتا كمزي اللي يفليتو هقدف دما نزي زربا سعيبو كساب حزوون زبلونا قريلان هاقارك خونوز دليو حيلتات نعنا مسوات خقابرو يمتاتو حلو زبلا أم حرافانو حوحات نعنا سنك نعدقن النهابت حراخت وزتو تنالا كبل سمعيتا قريبو ناي وكلنا خويناتاين قبرينا زبلت حيلي كاب مخنيات هزل علو دما ناي بعلوم علاوان مسخ عكبلو نحنا كنسوا زت قلبو حيلتات علو زبل مالأخت يحلفو هزباوي ودب فانو محرا اتسمم عنا السلام سعيبو ودبا فلطو زلو مخانو بمقلات همونقو بهراو كلاو منقستا محران هزبا ودب فانو محران استبت حسمم عنا السلام ودبا فلطو زلو مخانو هزباوي ودب فانو امحرا قليتو زلو هزبا ودب فانو محرا نتسمم عنا السلام بزملكات مقلت ونهيبو يوم بكت الحلاف ممرحي بوليتيكا هزباوي ودب فانو محرا زغنا إياسو أبرام هابتزحلف ملأختي بركس بلو نتبتاسل علن تخون اتعمونقو بهراو كللاو منقستا محرام هزبا ودفانو محرا سبت حسم عنا سلام ودبا فلطو زلو مخانون تستفد أما سمم عنا تجمع نهزبا محرا ناب سلام زملس مخانو يحبيرو اتسمم عنا تون بأمر راحاتات سراويت تتكال تقبالنا زرخب مخانو دما أفليت زلو بأنزارو دما نعرسو اتوقو جلفانو بزبل أب قالسي زركبه بسكندر نقاز مراح اتوقو جلفانو دما اتي أبو مأخل كتما خوينو سلام فتيريلو مس منقس كلام حرام منقس غاس تقبر زلو حيلي عطوقو جلافان يكونن نعنا زوك لا يكونن زبل ما الأخت محلاف دما زرسا يكونن فيدرال بوليس كاباهلن سنة مقبار نوزعي تنقس عيسوم نزبلوم تيك توكرات مأسار قتللوم كلتا تيك توكرات ون حاويسو مأسارو تفليتو بوليس فيدرال كاباهلن سنة مقبارن اتحاقر زوز زنور أكدادنا بمخدان تترطيرو يوم نزبلوم حموشتا تيك توكراتن تيك توكر عدنا يحاويسو أبك إيدو عيلو منبارو زذكرن تخون تمال علتون كليلي جيبو أيانا كم أون قويقار كوت ويوال زتبهالو تيك توكرات آسيرو زلوم بتوسخي بناي تيك توك شمو بريزيدانت مامي ويم بحر الدين مسماس تبهلم زيوف ملأختات يم حلال في تبهيلو عبقو زتر آتي زلوم كساب حزب بوليس قبر اندرياس برهيم بركات أقاي جفار مقدم درجي منقستوم قروم قزهين قجري يوهنس موكونن حنا مريم أدوناي ستقسون تخونو بركات بالتوك تاكورات بقيدي نعتو دما مرمرا ناقبر قجلو زلوم تقام تقرايز فتح تقراي حقارن تخوينا ترحيو زبلا ميجر جنرال كنفدانيو كاب إثيوبيا تفلينا كم إرترانات حقار كنكون ندال لخبل دما متاع تقرايز بدا كاب إثيوبيا حرا بموت أمخانو
ረጋጊጹ ድሕሪ ንውሕ ዝበለ ግዜ ናብ ሚድያ ቅልቅል ዝበለ ጀነራል ክንፈ ዳኘው ትግራይ ሒዘን ጽላልይዋ ዘሎ ሓደጋ ካብ ኢትዮጵያ ሓራብ ምውጻእ ክትፈትሖ ተሓቢሩ ናብ ስልጣን ምስ መጻና ሃገረ ትግራይ ዝብል ዕላማ ክነሳኺዕና ዝበለው ኣካላት ገና ናብ ስልጣን ንከይድዩ ብኸለው ካርዩና ኣለዎም ዝበለት ጀነራል ኣነ ናብ ስልጣን ኣይመጽን ግን ድማ ነቲ ናተይ ሓሳብ ዝድግፉ ሰባት ሒዘ ክቃለስ ይኽብል ይስማዕ ኣሎ። ኣብ ኣዲስ ኣበባ ንዓመታት ተኣሲሩ ዝጸንሐ ሓላፊ ሜቴክ ነበር ጀነራል ክንፈ ዳኘው ኣካታዕ መግለጽታት ዝሃበ እንትኸውን ህዝቢ ትግራይ ክልተ ምርጫ ኣለዎ ምስ ኢትዮጵያ ባርነት ወይ ድማ ከም ኤርትራ ነጻ ምዃን ክብል እዩ ተሰሚዑ። ካብ ቤት ማእሰርቲ ምስ ወፀ ኣብ ፖለቲካ ኣዋም ብዙሕ ርእቶታት ከብ ዘይስማዕ እቲ ጀነራል ኣብዚ ሕዚ እዋን ናብ ቅድሚ ኩናት ዝነበረት ኩነታት ትምለሰላ ትግራይ ብመንግስቲ ኢትዮጵያ ክትቆጻጸር ከም ዘይብላ ድማ ኣመላኺቱ። ኣብ መንጎ ትግራይን ኢትዮጵያን ዘሎ ርክብ ስምምዕነት ፕሪቶርያ ጥራሕ ምዃኑን ካብኡ ሓሊፉ ካልእ ምትእስሳር ከም ዘየለን ብምሕባር ሓይልታት ትግራይ ምስ ኤርትራ ወይ ድማ ምስ ሓይልታት ፋኖ ዘለዎም ርክብ ስትራቴጂካዊ ድዩ ቀዋሚ ምዃኑ ብንጹር ክውሰን ከም ዘለዎ ድማ ኣፍሊጡ። ትግራይ ዝተሓተ መስዋዕቲ ዝኸፈለት ሃገር ክትከውን ኣለዋ ዝብል እምነት ከም ዘለዎን እዚ ድማ ፖለቲካዊ ቁራጽነት ብመሰረት አንቀጽ 39 ኣቢሉ ሕገ መንግስቲ ክፍጸም ሓቲቱ ዘሎ። እቲ ጀነራል ብተወሳኺ መንግስታዊ ትግራይ ክዘርግ ዝፍትን ኣካል እንተሃልዩ ምቅዋም ከም ዝግባእውን ኣመላኺቱ። ኣብዚ ሕዚ እዋን ኣብ መንጎ መንግስቲ ኢትዮጵያን ትግራይን ኤርትራን ዘሎ ውጥሪ ብዝምልከት ጎንፂ ተላዒሉ ውክልና ኩናት ክኸውን ይኽእል ዝበለ እንትኸውን ኣብ መንጎ መንግስቲ ኢትዮጵያን ኤርትራን ጉዳይ ወደብ ባሕሪ ኩናት እንተተላዒሉ ካልኦት ሓይልታት ከም ውክልና ዘሳትፍ ምዃኑ ኣመላኺቱ። እቲ ዞባ ዝለዓለ ኩናት ብባህሪኡ ናይ ውክልና ኩናት እዩ ዝብል እምነት ከም ዘለዎን መንግስቲ ኢትዮጵያ ቀይሕ ባሕሪ ዝብል ክሲ ንሕቡራት ኤምሬት ዓረብ ዝጠቅም ጉዳይ ብምዃኑ ይነጽጎ ዘሎ። እቲ ጀነራል እቲ ክሲ ናይ ወኪል ጉዳይ እዩ እንትብል ኢትዮጵያ ግን ዘይተፈትሐ ታሪኻዊ ጉዳይ ዋንነት ባሕሪ ከም ዘለዋ ብምፍላጥ ድማ እቲ ጀነራል ኣብ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ክለዓል ዝኽእል ኩናት ንትግራይ ማእኸል ውግእ ክገብራ ከም ዝኽእል ኣመላኺቱ። ብተወሳኺ ትግራይን ኤርትራን ኢትዮጵያን ወኪል ሜዳ ውግእ ከይትኸውን ብቕልጡፍ ድማ ስትራቴጂካዊ ምድልዋት ክግበር ከም ዝግባእ እውን ኣተሓሳሲቡ። ትግራይ ናብ ሃገር ንምቕያር ኩሎም ፖለቲካዊ ሓይልታት ብሓባር ደው ክብሉ ከም ዘለዎም ዘመላኸተ ሜጀር ጀነራል ክንፈ ዳኘው ጌታቸው ረዳ ሓዊሱ ፖለቲካዊ ሓይልታት ትግራይ ኣብ ድሌት ህዝቢ ዝተመስረተ ምንቅስቓስ ክገብሩ ምግንጻል ኣጀንድኦም ክገብሩ ድማ ሓቢሩ ዘሎ። ላዕለዋይ መሪሕነት ውድብ ሕወሓት ኣብ ሓበራዊ መረዳድኢ በፂሕሎ ዝሓለፉ 3 መዓልታት ክካየድ ዝጸንሐ መድረኽ ላዕለዎት ኣመራርሓ ውድብ ሕወሓት ብማእኸላይ ኮሚቴ ኣብ ዝቐረበ ገምጋም ኣፈጻጽማ ውሳነታት መበል 14 ውድባዊ ጉባኤ ቀጸልቲ ኣንፈታት ብዕምቀት ዘትዩ ብምጽዳቕ ተዛዚሙ እቲ ዝነበረ ዘተስዒቡ ኣብቶም ዝተላዕሉ ዓበይቲ ኣጀንዳታት እውን ምርድዳእ ተገይሩ ዘሎ። ኣንጻር ረብሓ ህዝቢ ትግራይ ይንቀሳቐስ ኣሎ ንዝብሉ ሓይሊ ብተለምዶ ብሕወሓት ጉጅለ ክሕደት እናተባህለ ንዝጽዋዕ ሓይሊ ንምቅላስ ዝተገብረ ጻዕሪ ድማ ዕውት ነይሩ ክብል ሕወሓት ኣፍሊጡ ዘሎ። ኣቕለና ጠንቂቕና ንጥቀም ኣለና ዝበለት ውድብ ውዕለ ፕሪቶርያ ዝጠሓሰ መንግስቲ ፌደራል ነቲ ውዕሊ ንኽፍጸም ትዕግስቲ መሪፅና ኢና ቀፂልና ኢና ክብል ዘፍለጠ እንትኸውን ሕወሓት ዕሊ ዓቐን ዝሰርሕ ምህላዋ ኣመላኺቱ። መንግስቲ ኢትዮጵያ ግን ነቲ ስምምዕነት ብምጥሓስ ኣብ ልዕሊ ህዝብና ብዝተፈለየ መልክዓት ዝግለጹ ሰላሕታዊ ጆኖሳይድ ይፍጸም ኣሎ ዝበለ ሕወሓት ኣብ ጉዳይ ሰናይ ምምሕዳር ዝረአ ዘሎ ግዕዜና ብልሽው ኣሰራርሓ ኣብ ዝኸፍአ ብርኪ በፂሑ ከም ዘሎን ንዝቐረበ መበገስ ገምጋም መሰረት ገይሩ ኣብ ዝገብሮ ዘተ ድማ ኣብዚ ሕዚ እዋን ግልጋሎት ብገንዘብ ዝዕደገሉ ኩነታት ከም ዘሎ ኣብ መሬትን ማዕድንን ዝረአ ዘሎ ብልሹውና ኣሰራርሓ ብዕምቀት ብምዝታይ ኣብ ቀጻሊ በብብርኩ ዘሎ መራርሓ ናብ መስርሕ ፅሬት ኣትዩ ብዝተወደበ ናይ ሓፋሽ ምንቅስቓስ ተጸገም ንምፍታሕ ክስራሕ ደምዲሙ። ኣብቲ ዝተነፀሩ ቀጻሊ ኣንፈታት ስራሕቲ መሰረት ገይሩ ብዘካየዱ ዘተ ዛጊድ ዘለዉ ጥንካረታት ኣፈጻጽሞታት ውሳነታት መበል 14 ውድባዊ ጉባኤ ብምዕቃብ ዘይተፈጸሙ መደባት ብቕልጡፍ ክፍጸሙ ርብርብ ክግበረሉ ብፅሒቱ ክዋፃ ድማ ኣብ መርድዳ በፂሑ ዘሎ በብብርኩ ዝርከበ ኣመራርሓ ውድብ ኣብ መትከላዊ ቃልሲ ዝተመስረተ ሓድነቱ ብምጥንኻረ ውድብ ሕወሓት ብኣወዳድባ ነተሓሳስባን ጠንኪሩ መድረኻዊ ተልእኮ ክፍጽም ዘኽእሉ ቁመና ክኸውን ኣብ ዘኽእለሉ ጉዳያት ብዕምቀት ብምምያጥ ነቲ ብማእኸላይ ኮሚቴ ዝተቐመጠ ኣንፈት ኣጽዲቑ። ላዕለዎት ኣመራርሓት ውድብ ኣብ ህዝቢ ኣንጸላልዩ ኣብ ዘሎ ሓደጋ ህልውና ብዕምቀት ድሕሪ ምዝታይ ስትራቴጂካዊ ዓቕምታት ምኸተ ካብ ዝኾነ ይኹን እዋን ንላዕሊ ተዋዲዶም እዚ ሓደጋ ንምቕልባስ ክሰርሑ ዝተጀመረ ቃልሲ ክጠናኸር ኣብ ሓበራዊ ምርድዳእ ድማ በፂሑ ዘሎ። ተኸታተልትን ፈተውትን ራራ ሚድያ ንሎም ዕለት ዝሓዝናዮም እዋናዊ ሓበሬታታት እዚኦም ይመስሉ ነይሮም። ተመሊስና ብኻልኦት እዋናዊ ሓበሬታታት ክንራኸብ ኢና። ቻናልና ላይክ፣ ሼር፣ ሳብስክራይብ ብምግባር ስድራ ራራ ይኹኑ።